منھنجو طبيعت خراب آ اي مان اڄ فلٽر ملٽر نه ھنيو آھيان وڊيو تي اي ڏسو نه اي ڪارا داغ ڪارا داغ ٿيا آھن مونکي ذھني دٻاء آ ڊاڪٽرن ڏي ويم چيڪ ڪرايم چئين تو تي ذھني دٻاء آ تون ھاڻي گھر وڃ آرام ڪر ٻيو بيماري ميماري توکي ڪونھي معنيٰ ٽينشن ۾ آھيان پريشر ۾ آھيان معنيٰ ذھني دٻاء آ. بس ڇا ڪيان مان ڇا ڪيان. هاڻي هڪڙو ڇوڪرو آ اهو 29 منٽ وارو وڊيو موڪليو آ مان ڏي 29 منٽ 34 سيڪنڊ وارو اڳي ئي مان ذهني دٻاء ۾ آهيان ڊاڪٽر چيو آ ٽينشن کان پري رهو اڄ جمعي رات آ اهو 29 منٽ وارو وڊيو موڪليو آ مان ڏي 29 منٽ وارو. موڪليو پيا Whats app document ۾ Whats app document ۾ مان فائل کوليم مان سوچيم ڪو ضروري ڪم هوندو مان پوسٽ به رکيو آ ويزا جو مانجي ليکي شايد ڪو سي وي مي وي موڪلي يا ڪو ماڻهو پاسپورٽ جو موڪلي ڊاڪومينٽ ۾ فائل سٺو ايندو آ يا ڪو ماڻهو پنهنجي ڪم جو وڊيو موڪلي 29 منٽ وارو وڊيو آ 29 منٽ وارو هاڻي توهان مون کي ٻڌايو مان ڇا ڪيان مان توهان کي ميڊيسن ڏيکاري نٿو سگهان اي ميڊيسن ڏسو اي مان ڏيکاري نٿو سگهان وڊيو ڪٽجي ويندو منهنجو. اڳي پريشان آهيان مان. وڊيو موڪليو آ مان ڏي. مان ڇا ڪيان؟ ٻڌاء مان کي ڪنهن کي دانهن ڏيان. هو ڪامريڊ الڳ مون تي ڪاوڙيا پيا آهن سعودي وارا ڪامريڊ. چي اسان جو فنڪشن آ جدي ۾ ايڪتا ڏياڙي جو سنڌي ڪلچر ڊي جو ورندي نٿو ڏي اسان کي. مان چيو بابا مان ٽينشن ۾ آهيان طبيعت صحيح نه آهي او ڊاڪٽرن مون کي رش کان پري رهڻ جو چيو آ. مان ڇا چوان منهنجو شڪل ته ڏسو نه شڪل ڏسو ڄڻ سوريا پدر ۾ ٻانگو بيٺو آ سوريا پدر ۾ ٻانگو بيٺو آ اهڙو ٿيو آ منهنجو ٻوٿ. بس ڇا چوان مان ڪنهن کي دانهن ڏيان ڇوڪرا سڌرن ئي نٿا.